جی واجہ۔ وقتی ما اتکگوں، منی دلی خواہش چہ بنیاد ہمے بوتا، و من ہنگت کہ گپا گوشین و ما خدا کرا بھی ہمے دعا لوٹیں۔ ہاں۔ ہما روچا کہ من قدم چست کتا و ووٹا اوشتاتگوں، من گوشتا، واجہ خدا، اگاں تو زانے من پرے مخلوق واسطہ عذابے و زحمتے بیں، گڑا منا میار۔ ہاں۔ اگاں نہ منا جذبہ ہی ہستیں، گڑا منا اے منصب سرا کہ کائیں، من وتی جذبہ گوں وتی مخلوق دیما ایر کنیں۔ جی جی۔ ما کوشش کتا کہ ہما جاگہ کہ گیشتر گیشتر تکلیف بوتگا مردم، آہانا راہ سہولت بہ بی، ربط و آمدن سہولت بہ بی۔ ہاں۔ مرچی ہما جاگہاں کہ زی پہ 5 کلومیٹر ءَ تو بلکن کہ 2 گھنٹہ تر لگتا، ہاں۔ لگتا۔ راست۔ بلے مرچی تو پہ 5 منٹ و 10 منٹ ءَ کائے، یک جاگہے گوشاں ڈڈے تو و دیتا۔ ہاں۔ اودا اگاں یکے ءَ بلوچاں مثال داتا کہ پلانی ءَ اگاں خدا نخواستہ پت ہم میری، مردم دل نوشی جنازہ ہاں، برو۔ ہاں۔ مطلب انچو راہ دور بوتا۔ راہ دور بوتا حد سے زیادہ۔ ہاں۔ مرچی ہما اودے مردم تربت ءَ 45 منٹ ءَ کہاں سر باں۔ ہاں۔ جی۔ آ روچی ہمودا چہ مین روڈ ءِ گرگ ءَ ہم 3 گھنٹہ اش زرتا، ہاں۔ 2 گھنٹہ اش زرتا۔ جی، جی۔ مرچی ہما مردم تربت ءَ ہم 50 منٹ ءَ سر باں۔ ہاں۔ اے مخلوق، من نہ گوشی کہ من پہ مردماں احسان کتا، مخلوق ءِ حق بوتا، ہاں۔ ما ہانا داتا۔ داتا، اے جوانیں چیزے۔ من اے کوشش کتا کہ ہمے زر کہ ہمے مخلوق ءِ گا، ہمے زمین ءِ سر خرچ بہ باں۔ ہاں۔ مئے نہ کتابانی توکا، کاغذانی توکا مارا روڈ ہم بلائیں بلائیں ہستیں، مارا کالج ہم ہستیں، مارا بلائیں ہسپتال ہم ہستیں، کاغذانی توکا۔ فزیکلی نہیں۔ فزیکلی گراؤنڈ سرا تو آہانا نامے گرگ شر نہیں، بلے نیست۔ ہاں۔ وہ تو وقت رو چیک کنے، زرش ہم کشتگا، ہاں۔ بلے وجودش نیست۔ جی۔ من یاد ہے، میں یک بر کالجے لوٹتگا۔ شتے گل کا وہ دو کالج ہستے۔ ہاں۔ من گو من دو نہ، من یکی بدی من بس ہے۔ جی، جی۔ دوئیں وتی جاگہ، ہاں۔ دوئیں نیستاں۔ ہاں۔ من گو من یکی بدی۔ کاغذی حوالہ ہستاں، بلکہ نیستاں۔ بالکل ہستاں، کاغذی حوالہ درست ہستاں۔ ہاں۔ نو مطلب اسی کہ وقتے کہ اگر ما اے تو سوچیں گپ، من نہ گوشیں کہ ما انسان، میں دستا غلطی ہم بی، میں دستا کوتاہی ہم بی، او بلے اے مخلوق ءِ زراں باید ما مخلوق ءِ سرا خرچ بکنیں۔ ہاں، لازم۔ ایشان جواب دے لوٹی، ترا یک روچے تو جواب دیے۔ او مردم عزت ءِ سرا اگاں یک منصبی اتکا پہ عزت بہ بی تو عزت بروتے، باندا دگہ یکے کہتے۔ منی نزدیکا من گوشیں کہ من رشید ءَ یک ابتدائی کتا۔ جی، باز جوان۔ او نو چما چہ بعد یک کس بہ مجبور بی ایشی ءَ بہ با۔ ہاں، لازم۔ اگاں من چہ امیٹ ءَ گتا چہ بشولی ءَ شتگو نا، ہاں۔ دومی لازم کہتے یا بشولی ءَ چہ زرین بوگا بہ بارتے۔ لازم آئی سرا مجبوری بیتے۔ مجبوری بیتے۔ ہاں۔ ما اگاں چہ امیٹ ءَ گتا چہ کڈان و کرکک شتگو نا، ہاں۔ دومی لازم پیش روتگا تا بارتے۔ جی، واجہ۔ بچہ اے ضروری ہیں کہ آئی بکنتے۔ ہاں۔ ما ابتدا کتا انشاءاللہ ما امید کنیں کہ چما چہ بعد اگاں دگہ یکے اتک، آ ہم مجبور بی، اگاں مکنتے نا، مرچی تو صحیح ہے گپ جا۔ نو سوشل میڈیا ءِ دور ہے، اے چیز چیر نہ بی۔ چیر نہ بی، ہاں۔ ما چارتا میں اگاں جاگے یا ٹھیکیداری یا جاگے سنگے ہراب ایر کتا، بیگاہ مارا معلوم بوتا، سی دنیا چلتا کہ وجہ یہ سنگ ہراب ایر بوتا۔ ہاں۔ او آ ٹھیکیدار ہم جست پرس بوتا۔ نو مخلوق ہم باشعور ہے سر، ہاں۔ یک کس بوتے دوستا و دوستواہ زان۔ ہاں۔ نو مخلوق زان کہ کئے پہ ما چون کن، کئے پہ ما چے نہ کن۔ ہاں۔ اے پیسلہ مخلوق ءَ وتی دل ءِ توکا کتا، پرچا مخلوق نو باشعور ہے۔ جی۔ او مکران چونیں اے سیاسی علاقہ ای بوتا، اودے مردم باشعور بوتگاں، چہ بنیاد ءَ ما دلاں مکران چہ درستیں چیزاں، او مرچی باندا الحمدللہ مکران ءَ تعلیم ءِ لیول و ریشو ہما ہیں کہ مرچی بلوچستان ءِ ہچ علاقہ یہ گوں مقابلہ کنگا نہ گوں۔ نو اے تعلیم یافتہ دیما منی وڑے نادانیں مردم چون اسے دروگ بست کن؟ لازم۔ ظاہر ہے من گرگ بے۔ ہاں۔ باز جوان۔ جی شرپدار، بحث و تران بوگا انت تو المی ہے، چونکہ کار کنے دومی مجبور بی پرچہ کہ آئی مقابلہ کنگی، لازم یکے کار کنگی، ہمیں فائدہ بی کہ آؤکیں مردم واسطہ راہ و در پچ کنگ یا آؤکیں واسطہ یک چیلنج ایر کنگ، اے ہم جوانیں چیزی۔ تو کوتاہی ہر انسان بوت کن، کجام بھی شخصیتے بی، بلے کوتاہی چہ بعد دیما کہ چہ فیصلہ کنگی یا وتی راہ و دراں جوان کنگی یا وتی کار کنگے ہما جذبہ پیدا کنگ بوتا۔ اگر ساری ہرچی بوتا بوتا، دیمترا اگر اختیاری بی تو لازمی بازیں معاملاتاں دیما ہرگے کوشش بکن۔ جی واجہ وادب صاحب، انچو کہ مختلفیں عہدہاں تو مائنز بوتا، لیبر، جنگلات سیکرٹری بوتگیں، پرچہ کہ وزیر یا مشیر اختیارات وتی جاگہ ہستاں، بلے بیوروکریٹس ءِ بلاہیں اختیار ہیں۔ مجموعی طور باز حوالہ چارگ بی کہ بازیں معاملاتاں من نہ گوشاں جنرل گپے کہ بیوروکریٹ و ہما سروک یا مشیر و وزیر نیاما تفاقی نبی و بازیں، بلے دوئینانی ہواری چنچو علاقہ حوالہ یا محکمہ توکا کار کنگے راہ در پچ کن۔ جی۔ جی، گپ ایش انت کہ بچا ما بیوروکریسی بہ بیت، چاہے کجام لیول ءِ افسری بہ بی یا جالے یا برزے افسر، تو گپ ایش انت کہ مئے و گریت سیاست داناں کہ آہانی کار بچا فنڈ پرووائڈ کنگ ءِ، فنڈ دیگ ءِ، ترقیاتی اسکیم آرگی آں۔ اصل پدا کار مارا کنگی، فیلڈ ءِ تہا، فیلڈ ءِ تہا مارا کنگی۔ مئے گوں آہانی ضروری انت کہ مئے گوں آہانی انچیں رشتہ لوٹی کہ مئے تپاکی بہ بی آہانی درمیان ءَ۔ و ماشاءاللہ مئے، خاص کر مکران ءِ بارہ ما گوشیں۔ اودا مئے ہرچی کہ بوتگاں، ما اگہ سروس مکران کتا یا درا کتا، بلوچستان ءَ اکثر ہمے بوتا کہ گوں ما ایشانی شریں تعلقاتے گوں سیاستداناں بوتا۔ گوں پارلیمنٹریناں شریں تعلقات بوتا۔ و ہمے وجہ کہ دوئینانی باہمی اتفاق و اتحاد ءِ وجہ، تپاکی ءِ وجہ دیمرئی بوتا۔ چونکہ واجہ گو واقعی لہتیں انچیں بوتگاں کار، کاغذانی تہا بوتگاں، فیلڈ ءَ نہ بوتگاں۔ اے واقعی باز جاگہ چو شکایت استاں۔ بلے نوں آ ایشیں کہ نوں چونکہ واجہ کار گوشگا ایں، اے ماشاءاللہ وتی دورانا دنیا ہر منگا ایں وقتا مکران خاص کر سیاستدان درا زاناں، درا زاناں کہ لالا وتی کم مدتا باز کار کتا وتی علاقے واسطہ، دیمری واسطہ۔ پرچہ آ وزاں چہ غریبیں طبقہ اتکا، آئی ماشاءاللہ اگی نیت سری، اگی کار صحیح کنگا ایں، ایمانداری کنگا ایں۔ مارا باز وشی بی، و منا یقین ایں کہ اے پیمیں مردما گوں مئے بیوروکریسی زیادہ تعاون کن۔ پرچہ بیوروکریسی کار و ہمیش ایں کہ مئے کار ہمیش ایں کہ یک نیمگیا ملک ءِ تہا امن و امان بہ بی، تاکہ امن و امان نہ بی، کار دیما نہ رواں۔ خاص کر مئے مکران بوتا، ساریا حالات صحیح نہ بوتگاں۔ صحیح مارا کارو نہ بوتا۔ نوں ماشاءاللہ حالات بہتر آں۔ اودا نوں کار صحیح بوگا ایں۔ مردمانی تعلیمی ریشو زیادہ بہتر۔ ریشو بہتر بوگا ایں۔ ساریا پرچہ کہ یونیورسٹی نہ بوتا، نوں یونیورسٹی ہستیں، میڈیکل یونیورسٹی ہستیں، دگہ کالج باز جوڑ بوتا، جنینانی کالج ہستاں، گوادر پرچہ کہ چہ یونیورسٹی جوڑ بوتا، گرلز کالج ایں۔ تو اے باز شریں گپاں کہ ایشی، چہ ایشی بچا مرچی ترقی، ترقی باز بوتا۔ وجہ کسے تعلیم ایں۔ کجا ملک تو بچار اگر سری لنکا ایون ترقی کتگ ہمیں تعلیم ایں۔ اگر تی یورپی یونین یا تی مغربی ملک ممالک ہاں، تعلیم وجہ ترقی کتا۔ تعلیم واسطہ ضروری ہے۔ جی واجہ، جی واجہ۔ تعلیم ہے۔ شرفداراں، انچو کہ تعلیم ءِ لازم مکران ءِ حوالہ کہ واجہ واد بس صاحب گپا مزنیں دیولے بوتگ، لازم لیڈرانی کردار بوتگ، سروکانی کردار بوتگ، یا اود عوام ءِ پریشر بوتگ، یا مجبوری بوتگ کہ آہاں عوام ءَ لس مردم ءَ کوکار کتگ۔ تو لال صاحب، تو لتیں کار ہوں تی علاقہ کتا و لتیں حق سا ہم پیش دارگ بوگا، ہم پروڈیوسر پیش دارگا انت۔ تو ایشانی بابت ءَ مئے شرفداراں سرپدی بدے۔ شرفداراں، لازم ہر انسان ءِ درمیان ءَ ضرور نہیں کہ آ پرفیکٹ بہ بی یا سرجم بہ بی، کمزوری نزوری مختلف حوالہ بوتگاں، طبیعت حوالہ بوتگاں، بلے یک لیڈرے یا بیوروکریٹے کہ آ سیکرٹری لیول مردم بی، آئی توکا جذبہ، پدا جذبہ ایشے کہ کار کنگے صلاحیت، پدا دومی ایشی کہ بہادری بہ بی، فیصلہ کنگے صلاحیت بہ بی، جی، فیصلہ سازی بہ بی، تو اے حوالہ الم ءَ اے درائیں چیز چارگ کپاں۔ تو اے بابت ءَ ما شرفدارا سرپدی، مئے پروڈیوسر لتیں عکس پیش داشتا۔ جی۔ واجہ لتیں تو عکس ایشانی بابت ءَ تو مئے سرپدی بدے کہ کجے روڈ ایں اندازہ؟ اے منی خیال ءَ اے کسر ءِ روڈ ایں۔ جی واجہ۔ اے بچا علاقہ روگ ءَ اے دیم و آ دیم ادا میرانی ڈیم کمانڈ ایریا ایں۔ جی واجہ۔ اے مخلوق ءَ ادا وتی انو کہ گٹگ ءِ سیزن ایں یا کرپاس کے سیزن بی، اے مخلوق ءَ کہ اے چنڈک ءِ روڈ رستا، ایشان باز فائدہ مندی بوتگ۔ اے ہم یکیں روڈ ایں، دومی؟ اے دومی ایں سر۔ اے کجام ایں؟ اے استیں تے ڈڈے ءِ گے۔ جی واجہ۔ ڈڈے ءَ روگ ءَ سر۔ جی۔ ادا شما چیزی مطلب واٹر سپلائی؟ اے واٹر سپلائی سر، ڈنڈا گوشنتے، ڈنڈا رہے۔ مختلف حوال، اے کجام تی اندازہ بی؟ اے سر، آ نہر ہے نا، اے روڈ ہے نا، اے بھی تے استیں کڈان روڈ ہے سر، کڈان روڈ ہے۔ جی۔ و منی گل اے سولر آں کہ اے سر زمیندارانا ما سولر سسٹم داتا، اے ہمیشہ۔ کار حوالہ بوگا ہم۔ اے مطلب اسکولی یا اسپتال ایں، چو زانگ اے اسکول ایں سر۔ اے کجا گے اندازہ؟ اے منی خیال ءَ ایشی شما زیادہ زانت کنگے، بلکہ کڈان ءَ بھی کجا بھی۔ جی۔ بس کہ تو زانگ نہ۔ اے کڈان ءَ سر۔ یا میں اسکول لتیں جوڑ کنگ بوتلا، ہائی اسکول کرا۔ ادا سر میں 11 کمرہ داتگا۔ جی۔ یک استیں ایگزامینیشن ہالے داتا۔ جی۔ اے دیما پدا است۔ اے بلے نگورے سر، اسپتالے، اسپتالے؟ اسپتالے، ہاں۔ جی۔ بی ایچ او اودے۔ اے اسکول ہے۔ ہاں، اسکول ہے کجا ہے ٹھیک ہے۔ اے میرانی ڈیم ہے۔ میرانی ڈیم ہے۔ ہاں۔ اے مطلب کنسٹرکشن بوگا، انڈر کنسٹرکشن ہے۔ اے انڈر کنسٹرکشن، واٹر سپلائی ہے کہ منی خیال ہے۔ ہاں۔ ٹینکی مزنیں بندگان ہے۔ جی، جی۔ کجا اندا؟ اے سر، نیلگا بندگان تے نوکیں ڈیم بھی۔ اے سر روڈ اے، اے تے روڈ بن خیال ہے۔ اے بشولی ٹو، مک ٹو بشولی والا روڈ ہے۔ اے مزنیں روڈ ہے، بلے بدنصیبی ہے ایشی سرا۔ حملہ بوت تو مزنیں نقصانے بوت تو کمکے اسٹاپ بوت، بلے ہمیں روڈ ہے سر۔ روتے مکا چک بشولی روگا نے۔ ہمیشی ابتدا بوگا مکے۔ اے ہمیشی کار بوگا نے، اے تئی استے، اے تئی ڈنڈار نیمگا چہ روتے، چونکہ مچی سولا روگا نے سر۔ جی۔ اے سر، ہمیشہ ملکاں چین بوگا، گریڈنگ بوگا۔ اے کار بوگا نے، ہاں۔ اے تو ادا استے کسر کرا، ہمدا روڈی استے، گوشنتے لوبی، کسر لوبی ہمیں میتگ ہے۔ جی، شرپ داران لتیں عکس تاں کہ لالا رشید کہ مشیر ہیں، واسا پبلک ہیلتھ ہے۔ تو کم مدت آئی وتی کوشش کتا و بازیں کار ہستن کہ مر پیش دارگ اچھا، من ترے گپے گوشاں، زاہد جان اجازت ہے منا، ترے چوشیں گپے ایڈ کنی نا۔ جی۔ من چاہت کو من 160 کلومیٹر روڈ بنایا تھا، مطلب کہ ہمارے ابتدا کتا سر، اکثر بچار یہ مائی اے سر، ابتدائی من خیال ہے، روڈ ہی ہے تو۔ روڈ ہی ہے۔ روڈ ہی ہے۔ ہاں۔ روڈ ہے۔ بلے من 150، 160 کلومیٹر روڈ بنائیں تھا۔ بلے مارچی علاقہ کہ خدا پسماندگی دوری علاقہ۔ ہاں۔ مخلوق کا 5 کلومیٹر بنائیں تھا، مشہور ہے سر۔ یہ تو یاد بوگن شی برا۔ یہ سر، تے میرانی ڈیم باچو، گوشن پیرانی لم روڈ روتے، ہمیں روڈ روگانے۔ یہ سجے سر کمانڈ ایریا، اے سر دیات گوشنتے، ادا ما استے سے چار میتگ ایں، ادا انڈرگراؤنڈ واٹر سپلائی دیوارے بندگانتے۔ ادا واٹر سپلائی بج سے بور جتا، وہ سولر سسٹم آ، ادا سے و چار میتگ آہانا آپ سپلائی کرگا۔ اے اسکول سر۔ ایک کچھ تھی اسکول۔ دشت لکھتا، گورنمنٹ۔ ادا ایک رادویری کریم دشتی نام سر ہم بنائیں تا، ہماری یہ ہمیں اسکول کر رہا، یہ بلڈنگ ہمیں اسکول کر رہا۔ مختلف حوالہ ہوتی۔ اے سر کنچتی روڈ ہے۔ اے پدا میں بلین روڈ ہے، ما ابتدا کنگانے، اے بلین روڈ ہے، مخلوق کے اوشتاتا گو، ہمیں تک مردم۔ اے سر سولر سسٹم ہے۔ شر کہ سولر باز فائدہ داتا تے علاقہ۔ باز سر، باز مخلوق زمینداری کنگانے، و یک ایشی میں علاقہ آپ نیستے، واٹر سپلائی یعنی واسطہ استعمال بوگانا۔ یہ تو یاد بوگا۔ اے کار بوگانے شی سر، سر اے استے کوکا چے درکیتے، دیم پا کرککا روگانے روڈ۔ اے وا بلے نگورا ہم دا واٹر سپلائی حالانکہ علاقے مردم بچار باز بزگ بوتگا، آپ بزگ بوتگا، بالکل سر۔ اے ہم سولر۔ اے سولر سسٹم ہے سر، اے واٹر سپلائی یعنی سولر سسٹم ہے۔ اے ہوں یک ابتدائی کنگا بورنگ جنگا۔ اے بورنگ سر، ما ہمشی کار سر وزٹ شتگا، اے بہمن کے گوشنتے نا۔ اے گوگدان، یو سی گوگدان کر رہا۔ ہما اے دگہ جاگہ پدا اے عکس ہے۔ جی۔ ادا واسطے واٹر سپلائی ما جتا مک ٹو سکنچین۔ جی، جی۔ مک ٹو سکنچین، تے گوما جی واسطے ہمودا کتا۔ باز جوان۔ جی شرپ دار، اے لتیں عکس تاں، بلکہ واجہ گیشتریں کار کتا، بلے بازیں مارا عکس نہ رست کہ ما ہاں شور پیش بکنیں۔ بلے ما ہمیں موٹیویٹ کنیں کہ اے دگہ لیڈر، سروک یا بیوروکریٹ جذبہ گوں کار بکن، پرچہ کہ کار یا گپ پش کپاں۔ وقت رو، اقتدار رو، ذمہ واری ختم باں، انسان جند ختم بی، دنیا ہر چیز ختم بی، بلے گپ و کار وتی وحد، آہاں وحدی ہستیں کہ آ لگ بنت تو لازمی درستانی ذمہ واری ہستیں۔ وجہ ما بازیں گپے ہستیں، بلے مارا وحد مو نہ داں۔ شما لس مردم اگاں یک دزبندی کنے، کلوے کنے یا گپے جنہ لوٹے، شمارا مختصراً شما دوئیں بگوشے اول تو۔ اول وشیں کہ تو اے پروگرام کتگا تو مارا دعوت داتا، آئی ہم پدا دوبارہ تئی منتوار ہیں۔ جی، جی۔ دومی میں گوں مخلوق ءَ دستبندی ہمیش ایں کہ اگاں یک کارے بی، آئی ءَ را وتی ذاتی کار بہ سمجھے۔ ہاں۔ جاگہے بلڈنگے بنگی ایں، جاگہے روڈے بنگی ایں، بحیثیت شہری تو آئی ءِ وت خیال و دلگوش ءَ بدار جی، جی۔ کہ آئی ءِ توکا کمی و کمزوری مہ بیت ایں۔ جی۔ باید گشیں کہ آ مئے مخلوق ءَ را ہمے گپاں ءَ اے چیز ءَ را وتی دولت، وتی ملکیت بہ سمجھا۔ جی، جی۔ پرچہ آئی ءِ حفاظت کنگ ہماہانی کار ایں، و اگاں ہراب بی نقصان ہماہاں بی۔ جی۔ یک ٹھیکیدارے بی شر، انجینئرے بی شر، باید ایں کہ آئی ءَ را تو ہما وڑا کار ءِ گرگ ءِ کوشش ءَ بکن۔ اگاں تئی گپاں نزوری تو دیما۔ و اے چیز کہ استاں، اے تئی مڈیاں، اے منی نیاں، اے ہمے مخلوق ءِ گا۔ ما امید کناں کہ مئے مخلوق اے چیزانی پہریز ءَ کن تو یک شریں طریقہ یا جوانیں طریقے ءَ گوں وتی علاقہ ءِ دلگوش ءَ بکناں و مئے علاقہ ءِ توکا بدنظمی باز بوگانے، آئی ءَ را چہ وترا دور بداراں و نوجوان علم ءِ نیمگ ءَ زور بدیاں تو بواناں تو اے ملک ءِ والی و وارث بہ۔ باز جوان، واجب صاحب، تو آ گڈی گپے اگاں جن لوٹے لس مھلوک ءَ۔ واجہ ما مھلوک ءَ چہ ہمے دزبندی کنی کہ مئے ہرچی کہ جوان برات و گوہاراں، اے تعلیم ءِ سرا توجہ وتی ءَ زیادہ بہ دیاں۔ جی، جی۔ پرچہ مئے علاقہ تعلیمی ریشو باز کم ایں چہ آدگہ ضلعانی نسبت ءَ۔ مئے تربت بہ بی یا کیچ بہ بی، گوادر بہ بی یا پنجگور بہ بی، مکران یا ایدگہ مئے بلوچ ہنداں، اودا مئے تعلیمی ریشو باز کم ایں۔ جی۔ بہ نسبت پنجاب و دگہ صوبہ آں چہ۔ اور خاص کر مئے کہ گوہاراں، آ وانگا توجہ بدیاں، اسکولاں برواں۔ پرچہ مئے آبادی تقریباً نیم ہمے مئے زالبولانی ایں۔ جی۔ تو ایشی واسطہ تنکہ آہانی کنٹریبیوشن نہ بی، ما دیما شت نہ کناں۔ جی۔ تو ما ہمے گراں دزبندی ایں کہ وتی غریبی ءَ، وتی لاچاری ہر چیزاں، وتی تعلیم ءَ توجہ بدیاں تاکہ آ ملک ءِ واسطہ، علاقہ ءِ واسطہ بہتری و دیمروی ءَ بکناں و کمپٹیشنانی ایگزام باں، آہانی واسطہ شریں کہ پوسٹ کاہاں، چاہے فیڈرل پبلک سروس کمیشن ایں کہ ما سی ایس ایس ءَ گوشاں یا پروونشل پبلک سروس کمیشن ایں کہ ما پی سی ایس ءِ ایگزام باں، اے دگہ انچیں عہدہاں کہ شریں اسٹیج کمپٹیشن ایگزامانی تیاری۔ ایگزامانی تیاری بکناں۔ و شریں ادارہاں برواں بواناں، تیاری بکناں و بیاہاں دیما وتی لس مہلوک ءِ خدمت بکناں۔